دروت و درابات ات گلیں گوشداروکاں، من شمئے کستر نصیر عاقل رند۔ مرچی پدا ما وتی ہما گیدی کسہ گسدکئیگ ءِ سیمی بار ءَ گوشن و سرجم کنیں۔ ہمے کوشست ءَ کنیں کہ سرجم بہ بیت۔ بلے چوکہ گسدک کہ سک مزنیں بلاہیں کسہ ئے و کتاب توکا سک مزنیں و کتاب ءِ وڑا بوان نے، بلکہ مئے ما اوں پرس انچو رو، من ہما وڑا گوشگاں وانگاں کہ من ہما وڑا کہ دلا یاد انت۔ و جاگے ما این شموشاں تو شموشت گوشگ نبی، ما پہلی لوٹاں کہ راج مارا بخشیت و درگوز کنت۔ بلے اگہ یکے اگہ لوٹی بوانیتی شری سرا، گڑا سوداگر دعا بزیریت، بوانیتی۔ سوداگر دعا ندکار واجہ علی جمعہ زامرانی، شوہازکار من وتاں واجہ نصیر عاقل رند۔ امیت کناں شما کتاب ءَ زیرت و وانیت و شمارا دوست بیت و دل بڈیاں مارا دیئے۔ ما مدام شمئے دل بڈیانی راہچاریں و شمئے دل بڈی مارا گون بنت و مئے دل گرگی جنت، ما گیشتر جہد کنیں۔ اے دگہ گیدی کسہ و اے دگہ بلوچی مڈیاں شوہاز بکنیں بیاریں پہ وتی نوکیں پدریچ واسطہ۔ نی ماریں وتی سرحال نیمگا ٹاپکیگا کہ ہمودا ما وتی دوم بارتا ہلاس کتگ، ہمودا چہ ما گرنیں۔ ما ہلاس کتگ ہما جاگہ کہ گستوک براتا گون بی، گڑا برات چاکی جان پشتا چاری کہ منی گوار جاگہ کچکے۔ نی حیران بی، جنت لے دور دنت، برات رو۔ گستوک توار کن پشتا کہ منا بر گوں من تی گواراں، منا بر گوں تی گواراں، چک نجن رو۔ نہ رو لوگا، مات پت کایاں دے در کایاں دیما، چارے کہ چوک پیداک کہ اودا گندہ کہ گستوک گون نہ، مات پت جست کناں تی گوار کجیں؟ گڑا گستوک برات کسہ کاری بیا اے وڑ اے وڑا کہ ما اتکیں نیم راہ ءَ ما چارتگ کہ گوار جاگہ کچکے، گڑا من دور دات، مات جان پنچاں سرا گوشتی گوار بوتہ برو بیارے۔ گوشی من نہ رواں، نی مجبور کن برو بیارے۔ برات پدا واتر کن رواں چارانی ہما جاگہ گستوک ہمدا جالادی بیت۔ ہما کچکی دروشما بیت۔ گندیت بازارے رو، بازار نیمگا ترا کہ یک بازار، گندیت کہ بازار یک کشی ءَ لوگے ہستے، رو ہما لوگ دپا چاری کہ بلکے نشتگ، دو نواسگ کشا نشتگ، نواسگاں ورگ دپا دیگا انت۔ گڑا گستوک ہمے لوگ دپا اوشتیت و بلک گندیت کہ کچکے اوشتاتہ، گڑا اے چانگی دور داں کچک دیما، گستوک ءَ گستوک نہ وارت۔ چی کچک بورے، کچک نہ وارت، ہمشی پدا پاد کیت و یک کوانیں کاشی توکا نگن پنڈت ایر کنت دیما، گستوک نہ وارت پدا، آ گوشی او کچکے۔ پدا چاری نہ ورگا، بلک حیران بی، اولی رندے کچکے نہ ورگانے داتا، یعنی پاد کیت و دگہ شریں کاشی زیریت و دگہ نگن پنڈی داں دیما کنی، گڑا گسک آواز کن بلک، من کچکے نہ آں، من انسانے آں۔ بلک حیران بی، کچک گپاں، گوشی من انسانے آں، بلک تو منا وتی لوگ توکا جاگہ بدے، من ترا شپے یک ٹکے دیاں۔ گڑا کارتی لوگا، گڑا گستوک وتی کسہ بلک کرا کاری کہ اے وڑ اے وڑا، سجیں کسہ کاری اولا بگر تا آخرا۔ منی گوما اے وڑ بیتا، گڑا ما اے پوشے منا گورائیں۔ و منی حالا کسا ہچ جاگہ مدے، تئی لوگ ہرچ کارے بی، درستیں کار من وت کناں، ترا ہچ کارا کار نی، من ترا شپے یک ٹکے دیاں۔ بلک وش بی، گل بی چیزا۔ شپا وپسی جاگہین پچ کنت و گیشینیت و گستوک وپسی، صبح پاد کیت و بلک گوشی، بلک من ادا مردم من نزاناں، من وتی پوشا گورا کناں، تو من یک صابونی سرا دے بدے، مرو سر شودگاں۔ گڑا بلک یک سطلے توکا، یک پاتکے توکا صابونی سرا دے مان کنت و گستوک دپے کنت و روان بی، دیم پہ یک باگے، ہما باگ نیمگا۔ باگ بادشاہ باگ بی، بادشاہ چوک پیسرا ہما باگ ءِ تہا بی۔ بادشاہ چوک گندی کچکے پیداکیں، بادشاہ چوک ترسا چست ہمدا آپ کشا یک ہمبے ہستیں بزیں۔ اے چونیں درچکے نیبگی بی سرکپی ہمشی سرا۔ رو ہمود نندی چاری کچک آتک ہمدا آپ کشا پوست کشت و گسگ ءَ پوست کش، ایشی ءَ گسدوک بیت و حیران بیت۔ ہمدا ہشک بی، بت بی کہ چشیں رنگ و دروشم، حیران بی سک۔ نی ہمدا اوشتات و چارتے، گسک ءِ جان شت، ایشی ءَ ہمودا دارے چیزے کم کم ءَ پروشت و دار، بلے گسدوک ءَ مندریکے دستا بیت، مندریک ءَ کشیت، ہمدا آپ کشے ایر کنت و رو آپ ءَ جان شت۔ ہما دارے پروشیت و چنگے وڑ کنت و ہما کم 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 مندریک ءَ کشیت و زیریت۔ گسدوک جان شودیت و ہلاس کنت و پوستا گورا کنت، چک چک مندریک ءَ چاریت و شوہاز کنت، اے کش آ کش چاری گار انت۔ گسدوک روان بی، بادشاہ چکو پشتا ایر کہ نندگیگا و گسدوک پشتا ٹپ ٹپاں روان کن، باریں کجا روت۔ دمبے بی، دمبے چاری کہ کچک شت ہما بلک ءِ لوگا۔ نوں گسدوک، آئی ءَ دیتگ ءَ بادشاہ چک ءَ، آئی ءَ زانت نی انسان انت۔ گڑا اے دگہ روچ ءَ بادشاہ چک ءَ بلک ءَ را، بلک ءَ گوشی کہ ما اتکگاں۔ بلک بادشاہ چک ءَ گندی، حیران بی، بادشاہ چک مرچی منی لوگ دپا انت، توار کن بادشاہ چک ءَ نادینتی و کہ بیا لوگ ءَ نندیت۔ بلک حیران بی، تو بے بلک مرچی اتکے منی لوگ دپا، خیر انت؟ گوشی، او بلک، ما اتکاں تئی لوگ دپا، منا یک کارے است انت۔ تو ہرچ مال دولتے لوٹے، من ترا دیاں۔ گوشی، چیے بے بلک، بگوش من تو ہرچی، تو بادشاہ چک ئے، تو ہرچی بلوٹے تو زرت کنے، منی کرا چشیں چیزے نیست انت۔ گوشی، نہ، تئی کرا انچیں چیزے است انت، دنیا کس کرا نیست انت، ما ہمائی ءَ لوٹاں۔ گوشی، چیے بے بلک، بگوشی۔ گوشی کہ ما لوٹاں تو منا وتی کچک گوما سانگ بدے۔ بلک گوشی کہ تو یک انسانے ئے، بادشاہی چکے ئے، تو کچکے گوما سانگ کنے، ہچ طور بیت نہ کن، کچکے تو انسانے۔ گوشی، نہ بلک، تو ہرچی کنے، من کچک گوما منا سانگ بدے۔ بلک گوشی، چوش نہ بی، باز بلک ءَ مجبور کن، گوشی کہ تو چطور بی؟ تو وتی مات پتاں بگوش۔ کہ مات پت راضی نہ باں اے گپاں، گوشی ترا کار نہ، من وتی مات پتاں راضی کناں، گوشانے۔ گڑا بادشاہ چک روت و وتی مات پتان کرا، بادشاہ پتیگ ءَ کہ اودا روت گپاں جت کہ منا سانگ بدیے۔ گل باں مات پت کہ مرچی مئے چک سانگ لوٹیں، شریں وشیں گپے۔ تو جاگے دیستگ، ترا پسند انت، ترا ہمودا سانگ دیں۔ گوشی، من دیستگ۔ کجا؟ گوشی، بلک ءِ کچک ءَ منا سانگ بدیے۔ گوشی، تو کچک ءَ سانگ کنے؟ گوشی، آ ہرچی کناں، منا ہمے کچک ءَ سانگ بدیے۔ من دگہ جاگہ سانگ نہ کناں۔ گوشی، کچکے، تو انسانے؟ گوشی، جاہلی کن، ہرچی کن، اگر ہرچی منا ہمدا سانگ بدیے۔ من دگہ جاگہ سانگ نہ کناں۔ مجبور شما برو بلک ءَ بگوشے۔ وت پت مات ءَ مجبور کن، اے دگہ روچ ءَ بادشاہ وتی لشکر ءَ زیریت و جالد بی دیم پہ بلک لوگ ءَ رو، بلک لوگ ءَ بلک گندی کہ بادشاہ گوں وتی لشکر ءَ پیداگ انت۔ باز چک سرپد بی، آئی ءَ گوشتگ ءَ پیسرا، حیران بی بادشاہ پیداگ کہ من جند ءَ کشی بادشاہ۔ بادشاہ کہ اودا بلک ءَ توار کنت۔ بلک ءَ گوشی کہ تو باندا بیا منی لوگ ءَ۔ آ گوشی کہ کارے چیے بے بلک، تو بگوش ہمدا۔ گوشی نہ، تو باندا بیا منی لوگ ءَ، من مرچی اتکگاں انچو کہ لوگ دپاں، تو باندا بیا۔ گڑا اے دگہ روچ ءَ بلک رو بادشاہ کرا، ترس ءَ دلا بی، اودا رواں برے من کشیت و درنجیت۔ بلک بچار ترس ءَ گاری روت لوگ دپا، بلک ءَ نادینت۔ بلک ءَ گوشاں، بلک، مئے چک گنوکے۔ گوشت، چتو؟ کہ گوشی، منا بلک ءِ کچک ءَ سانگ بدیے، ما حیران کتہ، ما نزان چے کن جاہلی کنگا ایں۔ بلک نہ منی، گوشی کہ آ کچکے، تئی چک اتکہ من کرا، اے ڈول گوشتگے، بلے چتو انسان کچک گوما سانگ بی؟ آ گوشی کہ نی ما مجبور ایں، ہرچی نی گوشتگے مارا اے ڈول کنگ لوٹی آئی ءَ۔ من دگہ جاگہ سانگ نہ کناں، منا لازم کچک ءَ بلک ءَ بدیے۔ بلک گوشی کہ مستر شما وت ئے، ہرچی شما لوٹے بکنے، کت کنے۔ گڑا شریں وتی تیاری ءَ بکن تو بلک، ما وتی سیر ءَ شروع کنیں۔ گڑا سیر جنان تو سجیں دعوت دیاں، سجیں ملک مردماں۔ اش کش کرا ہر جاگہ بازاری لوگے، جاگہے، مردمے، دگہ بادشاہے ہستی اعلان کناں تو لوٹاں بیائے، بادشاہ چک سیریں، درست رچنت کایاں، ہر نیمگا چہ کیت مردم بادشاہ چک سیریں ادا کایاں کہ سیرا ادا گندگ کہ بادشاہ چک یک سیر گوں کچکے گما بیگہ، مردم درو حیران بنت۔ و و بزاں اے سیرا گس دکے مات پت و کاینت، گم سیرا ہمدا رسنت۔ دعوت ء سیرا بادشاہ چک ہمدا کاینت۔ گڑا اشی سیر دیانت و شپا سالونکا برنت تحت سرا و نادیننت و کچکاں شکاراں گس دکاں ہمائی تپادگا بندنت۔ شپ بیت، مردم درو روانت و بابا بند کنت و شپ بیت و بادشاہ چک توار کن گس دکا بیا برزا، اے گپگا لگی۔ دومی چکرا پدا توار کن بیا برزا، اے گپگا لگی۔ پدا سیمی چکرا پدا توار کن بیا برزا، گپگا لگی۔ نی مندریکا در کن، گوشی کہ تو انچو مگپ، من تیا رازا سہی آں، تو انسانی ئے۔ ما پلان جاگہ تو اتکے جان شودگا، تی مندریکے شمنا گون ئے۔ نی گس تو چاری کہ منا وزاں۔ نی گس تو پاد کئے وتی پوستا کشی سر پیتات سرا۔ واپسا گس تو واب کپی تو ہمے پوستا در کن سرجا چیرا ایر کن، گس تو واب شپ نیمہ گس۔ بادشاہ چہ پاد کئے پوستا زیریت رو ڈنا کریم توکا دور دنت۔ سہبا مالا گس تو پاد کئے کہ من پوستا گورا کناں، شواز کن سرجا چیرا ادا اودا پوست گارے۔ بادشاہ چوکا پاد کن پوست گارے، پوست کجنی مردم کائیں مبارکیا۔ بادشاہ چو گوشی کہ پوست من برتہ ترینا دور داتہ۔ ترینا چے دور داتہ؟ برو بیار۔ اے پوستے نہ، اے درو قیمت گوہری سور، قیمت گوہری ایں۔ بیا رواں ترینا چاراں، او ترین تپگائیں روکیں چو۔ نی ہمدا روپاں تو کشاں تو گوالگیا کننت و کارنت لوگا۔ ننداں صباح سرا بادشاہ جنین مولدت راداں، برو بلے سالوکا بانورا بچار۔ باریں چک زندگیں، کچکا وارتہ، باریں چو حالت توکا انت۔ مولد رو اودا باوت پچکاں، ادا گستکا گندی لوگ چو ترپگا انت، حیران بی، تچان بی، پدا کہ بادشاہ جن نیمگا تکے اندا سایہ رسینی بادشاہ جن کرا ہمدا کپیت بیہوش بی۔ بادشاہ جنیں نوکراں توار کن، آپ بیارے کہ آپ کاراں جننتی و پدا ہوشا کیتی۔ آ جست کناں ترا چے بی؟ بادشاہ جنین حیران بی بیچارہ، باریں چے بیتن چک وارتہ کچکا۔ نی مولد کسہ کاری گوشی کہ ما شتگاں اودا، اے تو نوشہ انسانی پریے۔ آ لوگ اچو روشنائی ماشاءاللہ۔ اے حیران با مات پت مردم درو تچان با۔ رواں اودا گستکا گنداں درست حیران با۔ چی؟ نی گڑا گستکا جست کناں، گستک کسہ اشانی کاری و گستک گوشی کہ منی چوچت کسہ کاری، منی مات پتوں اتکاں پلان جاگہ ڈوار انت، لوگ جاگہ انت، منی مات پتاں لوٹائیناں۔ گڑا ای مات پتاں گستکیں لوٹاں، مات پت کائیں گستکا گنداں، مات پتاں گلگ بالگ گستک۔ شاہی شاہانی بادشاہ چک لوگائیں۔ نی ایدگہ روچا وزیر چو گوشی کہ اشیا کچک ما سانکو، اے چونیں انسانے، چیے درات؟ من ہوں بلکہ دومی کچکا گراں۔ روت مات پتن کرا گوشی کہ منا سانگ بدیے۔ وزیر گوشی شر ترا سانگ تر دیے۔ تو کجا تو پسند تو منا بلکہ دومی کچکا بدیے۔ گوشی چون ترا کچکا بدی، تو انسان یک بار سانگ شو، من کچکا بدی۔ گوشی چون چون بیت کہ آ انسانے بیت، آئی دیتگ، گپتگی و کچکی۔ گوشی نا، منا کچکا سانگ بدی، ما اے رازا سہی زانانے۔ انسانے۔ مجبور کنت، گڑا وزیر و اعلان کنت، مردمان لوٹی باندا بیائش و درو سیری کو کچک ما چکا سیر دیاں، رو بلکا گوشی تو بلک کرا، بلک حیران بی گوشی کہ وزیر آ و انسانے بیتا، اے و کچکے۔ گوشی نزاناں من چکا مجبور کتا نی ہمشی تو راضی بی، نی بلک حیران بی کہ آ و انسانے بیتا، اے کچکے۔ شو وزیر ہرچی شما گوشے بکنے۔ وزیر و اعلان کا مردم لوٹی بیا اے روچا منی چک سیرے۔ اے روچ اعلان مردم ہر جاگہ ریچ و آیگ بی کہ وزیر چک سیر انت تو سیرا جننت تو شپا براں وزیر چکا تحت سرا نادیننت۔ کچکا بندنت تحت پادگا تو مردم رواں۔ شپ بی وزیر چک توار کن۔ کچکا بیا برزا گپیا کچکی۔ دوم چکا توار کن بیا برزا کچکے گپی۔ ایر کے جالا کچکا پچ کننت، کچکا پچ کن کچکے گپتی ہمدا وارت وزیر چکا پوست ء وپسیت۔ صبح سرا وزیر جنیں مولدا رادا وتی برو، ہمے مولد کہ بادشاہ چک راتگ ہمشی رادا برو تو برے من چکا بچار چی حال توکا اے رو آودا۔ بابدا کوٹی پاپا دپا پچ کن گندو، کچکا وزیر چک وارتگ و ہمدا وپتگ۔ کپتن، پوست تا تچان بی پدا کہ وزیر جنین کرا دا بیہوش بی کپی پدا۔ ایدگہ مولد کئے آپ ما بجناں تو ہوشا کہ پاد کہ جست کناں چی بی؟ نی گوشی کہ بیا تئی چک نیست، اے کچکا وارتا و ہمودا پوستہ وپتا۔ نی وزیر و اے درا تچان من راں اودا شاں بیا و کچکا وارتگ و پوستہ وپتگ۔ کچک ہمدا کشنت و مئے کسہ گس دک ہمدا سرجم بیت۔ و ما امیت کنیں کہ ردی بیت، شمارا درگوز کنیں، پہل کنیں، تو امیت کہ شمارا دوست بیت۔ و دے اے کسہ سرجمی پدا انشاءاللہ اللہ اگاں زندہ عمر دات و زندہ وفا کت، ما دگہ سوداگر دو یک دگہ کسہ پدا بنگیج کنیں۔ آئی ودارا بیت و منتوار شو گوشداروکانی۔